بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال المؤلف رحمه الله، مؤلفين محمد بن عبد الوهاب التميمي رحمه الله، وأفر برة نرت درقمتها جئ سنرت وأفرا إبسغل رقاء الرديفة سورة قبابة سورة والعصر الرديفة kan xumureen obsaan xumuree jechuudha. Waa afran irraa sadii dura dubbateeti baratuu waan barate san dhugoomsuu illa alladhiina aamanuu je'ee akkasumatti itti dalaguu waan baratetti ilmi namaa dalaguudha qaba. Maqaaf hin baratu, dhaaduudhaaf hin baratu, dantaa wayiitti barbaaduudhaaf hin baratu. Amantii Islaamaa wanni baratuuf waan barate san itti dalaguudhaaf. Wa'amilu saalihaati jee. Saalihaata jechuun wanni hadiisaa Quraanitti nama qajeelchu hundinuu saalihaataa jechuun je'ee itti aansee obsa warra waliidhaa haqa warra walii dhaaman jee. Namni tokko waan ifi hubate tokko nama hubachiisuudha qabaa jechuudhatti akeeke. Kuni bu'uura amantii Islaamaati yookiin roga amantii Islaamaati. Amantiin Islaamaa isaan jaaramu jechuudha. Sadeen dubbateeti watawaasaw bisabrii je. Obsaan obsa warra walii dhaaman jee. Namni obsa namaa dhaamu kun dura gaa ifi obsa san qabaatuudha isarraa barbaachisaa jechuudhaatu keessa jira. Namni da'awaa islaaminaa kanatti nama yaamee jechuu nama kana diiniin hidhee diin irratti hiriirsee islaaminaa nabiyyiin alayhi salaatu wassalaam dhufeen kana kanatti nama yaamee aqiidaa isaanii keessatti akkaataa jireenya isaanii keessatti siyaasaa isaanii keessatti waqtisaadihim akkaataa jireenyuma addunyaa kana itti guddatan. Iqtisaada jechuun haa jiruu qabeenya keessatti iqtisaada jechuun guddachuu maal jedhaniin afaan keenyatti yoo isinii gale guddina addunyaa kana maal jettaniin misooma. Misooma isaanii keessattis akkaataa shari'aatiin misoomuu barbaachisa jechuudha. Kanatti yaamuudhaatu akkaataa shari'aatti misoomuu barbaachisa. Iqtisaada jechuun akkas afaan keenyatti hoggaa deebi'e. Misoomuun ummata muslimtoota akkaataa shari'aan islaamaa karaa gootetti irratti misoomu. Jinnijaan kaa hunda wali guureetii miti kan misoomu jechuudha. Misoomni barakaa qaba. Misoomni addunyaa fi akhiratti illee itti gaafatamummaa jalaa si baasu misooma akkaataa amantii islaamaatti geggeeffame. Kanatti namni nama yaame misoomas akka amantii islaamaa akkaataa jireenya hawaasummaadhaa, aqiidaa, siyaasaa, akkaataa bulchiinsaa kanatti namni nama yaamu falaa budda an yu'daa hafinsin jiru azaa godhamuurra adaatu isarra dhiyaata. Maaliif jennaan warra karaa kanaan aqiidaa qabachuun feenee jira, siyaasaa karaa kanaa karaa amantiitiin ooffachuun feenee jira, akkaataa hawaasummaadhaa akka amantii islaamaatti nama jiraachuun feenee jira. Maaliif jennaan cifraa shayxaanaa jira. Akkaataa iqtisaada jiruu qabeenyatti guddatu misoomuu kana nama akkasitti karaa saniin hin feenee jira. Idan hoggaa kana namni kuni nama sanirratti adaa godhuurraa gochaan tahuu jechaan tahuu azaa godhuurraa isa azaa godhuurraa finsin qabu hin jiru. Amma hoggaa tana wanni sirraa barbaachisu wanni ati itti yaamte sun haqa tahuu hoggaa mirkaneeffatte Rakkoo sanirratti si dhuftu irratti obsuu si barbaachisaa jechuudhaan Rabbiin ayata kanaan xumure. Watawaasaw bisabri jee. إذا علم الله وقال ربي بيخي الصلابة والقوة في إيمانه قبل تساخن هقاني في رب الرابيخي جباتشو إساء أكان قد جباتشو إساء إيمان ساخي ستي ابتلاه ابتلاء عظيما ابتلاه إساء مقرجي ابتلاء عظيما. نمني قريني جنة خنا akkanumatti qoreen takka osoo hin jirre, gufuun takka osoo hin jirre, jiruu jireenya isaa keessa gufaatiin takka osoo hin dhufne jannata seenuu barbaada miti. Rabbiin hoggaanii fi ati imaana keessatti nama cimaa ta'uu si arke dhagaa si dura darba yookiin arqalaa si fide jechuudha. Ibtilaa'a si fida, rakkoolee adda addaa si fida. Maaliif Rabbi subhaanahu wa ta'ala quraana isaa keessa jee hin dagatiin hubadhu sirriitti waan kana. ألف لام ميم أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون ولقد فتنا الذين من قبلهم فليعلمن الله الذين صدقوا وليعلمن الكاذبين. وقعت دين كيستي نما ما تاتي نما دين الرتجبات وقاتاتي رب سبحانه وتعالى إسا قرمات اتفيديج فيربان تهو نما إرقا خاسودان تهو أدوي شيطانا إسا درد آبودان تهو أبيني إسا دوركتودان تهو هذا مناتي في إلمان اتجلتودان تهو هوا أولان اتجلتودان تهو وهدودان إسا رب قرأت دوبا hanga namichi namni Rabbiin subhaanahu wa ta'ala Rabbi nu haa qajeelchu imaanaas ziqii Rabbi nu haa kennu hanga gariin namaa deebi'ee amantuma tana eegaan seenee balaan na jalaa dhaabbatuu diddee yoon dhiisee hoo hanga jiru takka gahaa jechuudha. Hedduudha amma namni akkasitti namni imaanni isaa akka baala yookiin hoba'atti sablaadhaa ka gadi hin jabaatiin kan qilleensi fuudhee olii gad bubbetti kenne hedduudha duba. Rabbi jirraa nu haa baraaru. Ibtalaahu ibtilaan aziiman ibtilaa guddaa lubbuu hanga lubbuu gahutti ibtilaa guddaa qormaata guddaa Rabbiin isa qorata. Wasallata alayhi a'daa'an aduwwii isaatirra moosisa jedhe. Maaliif wanni moosisuuf? Liyusaffi isa qulqulleessuuf wayarfa'a darajaat darajaa isa ol fuudhuudhaaf hogguu rakkoon si mudatte obsite rabbiif jecha obsite sadarkaa si ol fuudhama diliin sirraa buuti. Diliin sirraa buuti. Ilmi namaa amma nama hogguma takka illee ibtilaa'a kana jibbuu jira laa. Uummanni nu duraa ibtilaa'atti gammadan akka ni'imatti ilmi namaa yeroo ammaan tanaa tana gammadutti ibtilaa'a gammadan. Maaliif jennaan ibtilaa'ini kun dilii sirraa buusa. Qoreen sidirtulleen dilii sirraa buufti jedhe Rasuulli sallallahu alaihi wa sallam. Gufatuun ati gufattu dilii sirraa buufti. Idan addunyaan rabba bashannantee diliin fuulduree rabbii kee dhaquutu siifirra caalamoo addunyaa irratti addunyaa guyyaa 2 fi 3 keessa bultu kana keessatti qormaanni sirra gaggeeffama. Deebi'ee. Walidhaalika kanaafuu أعظم الناس بلاء جي نبي صلى الله عليه وآله وسلم أعظم الناس الرجب النماج بلاء جم بلاءاتين بلاء بلوما قالوا بيرت ركو أدى أدى تسمود التتن الأنبياء أنبيوتات بلاء كيستي كان الرجبا رجي أنبيوت ثم الأمثل ثم الأمثل إيجاسي الرجالة إيمانا كيسا كول الرجالة تكول الرجالة تتلو أكسمتي أنقوم إيماني خجبات بلاني سبيرت تدم جبات جتشو قناف الدعوة على الأذى في جتشو دام كناف في جتشو تعالوا ميقوتا جي شيخ نخينيا شيخ محمد أمان الجامين رحمه الله تعالوا قوتاجي إلى فهم إمام الشافعي قره بتودا جتش إمام الشافعي جتش إمام الشافعي قره بتودا ولين دفنا قوتاجي لهذه الصورة العظيمة صورة قدو خنوان النجي. قال الشافعي إمام الشافعي نجي ورحمه الله رب رحمته يسافا لو ما أنزل الله أصو رب بوصوباته حجة رقا تقل أصو بوصوباته رقا رقا قرآن في حديث الراته على خلقه أما ساخ رتي إلا هذه السورة سورة خنيوته ملي سورة خنقف ملي أصو خبرا رب بوصوباته لكفتهم سلا إسانيف جيسي جيجي مال كيستي وأفرن إفستي خنا خيستي سلا نما جيسي وأفر إفستي وأفرن إفكيسة ولك أبتي رفتين خنا خيستي أصو سوراتنا ملي ربي بوصوباته إلمنا ماتي في سوران تكونتن نما جيسي جي. قال لكفتهم جي شيخني لأن السورة مالف سوراتنا شملت أصول الدين ولك أبتي بؤر دين إيمان قبت وفروعه فروع دين اللي قبت فروع دين إيمان جلا دمئة جرا بكم سا أكيدا جلا بكم سخافك جلا جرا وهكذا أكسبت دعوات وان جبدتي يامو أكيدتي يامو دافي استهبابة وان ججالتمتو سنالي خنت يامو كيس جراماس. نعم ولم تترك شيئا واتكلن ديفنيجي سوران كن وشملت الأعمال شملت معرفة الله ومعرفة دينه ومعرفة نبيه نمر نولك أبته ربي بيخو نبي سابيخو أكسمتي ديني سابيخو نمشي أنا ولك أبته بيخو يجون إلا الذين آمنوا خيسجرة والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا إيماني ربي بيخو نبي بيخو دين إسا بيخو دمالي ندفع ولك أبته سوراتي كوتن سوراتي كو شلالا چفتي بيرن كوتين سمو تيخي سسر كبر واسده ولك أبت وشملت أكسم ولك أبت الأعمال دلقا خيري دا هند كيس ولك أبت قدو في تقو إلا الذين آمنوا وعملوا الصالحات انتم فتن أكاجي يوني في دلقاتي يتين تفتي وانت كخرار رايو غرتي خاص لال تفتي بيرم كدي وتنا قبله فود انجولي دايته اتي نما شيخاتي بيتا يچا دفت وي خرار را غرتي وان مكو داني تكتا خرار تيسوا هو شيخا فود انجاني انجين تفتي فود خرار را سيسي چديمته دغت خمال واقف يو اتي تلغو باتي نيو تدلغ سي شيخا دور دلغي نما دلشيسو قبابر اكاسيمي انتو فاتين اومي قشاش قرار دربني اي مال دارا لو قرار نكني بيته اومي وري غندا غبا هتي دارا وانتي في دا وين دارا خنان قرار راسي ساجي دارا نمارته بتون تو وانته اومي وان كوهي وان كسفي في دا يوخي وان كا وانتي دا ايخا فوري قرار بيرم كوتينغا أكيد الرأي قالي هنقبك كسانيتي وعملوا الصالحات نمشي توكو انتلون سققالوا ما دليدو تورى بني إسرائيل تكا سببا سري أوباستيف جيتشا جنة سنتي نبينا كان جيبر صلى الله عليه وآله وسلم هلاكني الرقينيان نفريتشو يوك Waa qixaaxxe hoo sababa bashootiif jecha ibidda seentee jee intaloon takka. Sababa bashoo qixaaxuutiif jecha ibidda seentee jee nama dhiisigaa. Duuba kana wali qabattee jee washamilati dacwa akkasuma dacwaa siif keessa qabattee xiqqoo guddootti yaamuu qabda. وشملت الصبر في ذلك. لذلك هذه السورة سورة تنافو لم تترك شيئا واتكن ديفني إذا وفق الله العبد يا رب قبرت إساء قبرتي إساء كنا مسيس إلى فهمها أكا كتابة خنا آية خنا هبتت يا رب قبرت إساء إساء كنا مسيس قبرت إساء كنا مسيس سورة واتكن ديفني كما فهم الشافعي رحمه الله وغيره أكا إمام الشافعي في نمني برالين هبتن كانت يا ربي نمو بجيس. أنا أبسابان النبي الله محمد وقاتاني ولين كان سورة خنا وللرق قرانيتي الدخان سورة خنا وللرق قرانيتي أكد أمسا ولد أمتني الدخاء ترنيتو كما في البخاري رحمه الله كما كتاب البخاري خيست تجريتو. ثم قال الإمام رحمه الله اتعنسي إمام نجي إمام جنان إمام رقمتي إمام الشيخ محمد عبد الوهاب وصو إساء الرب سودرا وري إساء الرب سوسن كتاب ساتي ديبي كتاب ساخنة درا هبتي قاري رقمتي إمام الشيخني نجي إمامني الشيخ محمد عبد الوهاب الوصاء التميمي رحمه الله مالجي قال البخاري جي. إمام البخاري نجي إيجي بخاري أكما دبر سنة هو محمد بن إسماعيل بن إبراهيم بن مغيرة بن بردزبه الجحفي البخاري. نعم محمد بن إسماعيل مكان إساء أبا عبد الله البخاري وكتابه كتاب النساء أصه كتب الرسية كتاب ونيتي بعد كتاب الله إذا كتاب ربيتي. هذا عند جمهور العلماء. وبعد العلماء يقدمونه الموطأ ابن مالك. موطأ ابن مالك قال سنغرين غرين علماء دا أكنجان أكنج دررت إمام الشافعي رحمه الله مكان ساين محمد إدريس محمد إدريس إني إدريس عباساتي إني محمد إمام الشافعي محمد إدريس وسيساو القرشي. نعم قريشي لأني القريشي تيني وس رسول خينياتي صلى الله عليه وآله وسلم. هجرة برقم تدوي إبلا ما في إبلا ما في أفريتدي قالوا النساء إبا شنتم حياك الله إبا شنتمتي دلتي إبلا ما في أفريتدي برا ميغا تاي شنتمي في أفر dhiira rabbiin umrii isaanii barakaa keessa kaa'e nuti immoo shantamii sana ooma xiqqoo nu hafe si galee dhiira rabbiin umrii barakaa keessa kaa'e umrii isaanii keessa barakaa kaa'eefiti hanga guyyaa qiyaamaatti waan ahlus sunna wal jamaan addunyaa tanarra jirtu maqaan isaanii dubbatama duuba rahimahullah. كان الشافعي إمام الشافعي انتهى على مذهب السلف خرا سلف رتته مذهب سلف رتته هو سلفي Salafiyyaa dhagaanni. Madhaba salafaa irratti jechuun karaa salafni irratti deeme irratti oo salafi. Salafiyyaa dhagaanni. Warra qilleensumarraa cubbuu guuree guuree salafiyyaa salafiyyaa numa dheessu gurra kana gurra cufatee sanii jira beeyta. Amma gariin darasaatu as keessa jiraachuun dhabdu tanuma dirqiin tattaa'u jirtu. Ammoo wanni kun hedduu darasaa keessa jirti jeetee. Yaa akhi qoonqoo rabbumaa isinii kenna. Itti rakkatina hedduu. Gurra qabatee deemuu fedhu jira. Maaliif jennaan waan kanaatu kabiirrotii irraa ka'e kabiirrotii irraa ka'e. Gaafa duraatiis eenyurraa kaate wahaabiyyaa wahaabiyyaa wayii qotee bulaan beeka. Kabiirrotumarraa kaate. Uuma san jijjiiran uummata keenyatti. كان الشافعي على مذهب السلف. إمام الشافعي مذهب سلف الرجرة أبوان مذهب سلف الرتنجرة يوجي مالتو أمتا نما خنا يجيس أكيد شيخ الإسلام ابن تيمية لا عيب على من أظهر أكنجي أي هنجروج نما مذهب سلفا ملئسه أني خرا سلفا رتين دي ما جئ وان سلفني دبري سلفني ساليني حجة الرتي نما خراسن الرتين دي ما جئ خرا إسان الرد دي من سملسه مالتو أي بي مالتو الرجرا وانتسب إليه خنجر يسيتي إفركسي جمع السلفي جي انتساب يتو يا يا نسبة جنينغا كز جنيمي ياي إفركسودا وانتسب إليه جي كيفركس سلفي أن سلفي جتتي نما هو غرين نما أسبهتي سلفي بلا دجي بلا جابر إماما وامبرا كرسيني نرتا وامبرا سيغالي بلا دجا مالتو بلا. إذن نتي قرا سلفا الرجل سلفي دا نتي إسان سلفيان سري متي جتو متي هيا أي سلفيان سري متي نتي خرا خنا الرجل جاني خرا ساني سناي فساني إيجا إبسني حواس خنت إبسني إيجا خرا سلفا ديمون سرين تي خرا بيدي من سنا إبسني إيجا حواس خرت إيه باسو كمانغا مال وني دوي سمال تجر وان دوي سنا أسباسني خا. كان الشافعي مالي أمة خيمة خانا خهوجي هيا هيا سلفيان سرينت ميدرا سلفيا يكونتم مالي نوهما جا شيكوتين الربست هاي شيكوتين الربست تاغا فتوسن إيسا دا هيكا إيسي نوهما دا نبيتني ميكا نبيتني أوازن خنيكا إيه نوهما دا ميكا إيسي سلف جتشم مالي سلفيا يكون مالي الدنوبا سادا كافت دا خمال إلى يوم عمري تيسن كانت الدنيا رجل وياتا. كان الشافعي إمام الشافعي نته على مذهب السلف مذهب سلف الرتته في الاعتقاد عقيدة خيستي وأحسن إذا بريد من جمع المذهب الشافعي نما مذهب الشافعي ولك أبيه ورد على ما خالف الدليل وانفع دليل فليس نمني الرد ديبسا جبدو قد هو البيهقي إمام البيهقي لا. وقد قال فيه الذهبي إمام الذهبي إسخي ستني جاء لو استطاع أن يجعل له لو استطاع أن يجعل له مذهبا لجعل. نعم خنافي شيخني إمام الشافعي bara 150tti hijiraa rasuulaa irraa dhalate bara 204tti du'ee madhaba salafaa irratti tahee jechuudha. ونحن كذلك على مذهب السلف. جل مذهب سلفا الرجل مذهب أبا بكر عمر عثمان علي صحابة وليقال تابعوتا أتباع تابعوتا مذهب علماء غرغدو خنا خنو مرة تجرن مذهب تقهاري أنكر أفنين قبل nuti kanarra jirra abbaan kanarra jirtan jee egaa inni nun beeku Sununuu fi rabbi jidduudha beekaa kijibaaf jaanii kaa kijibaaf jaan yoo jees bargarii namaa kana jaa kijibaaf jaan jaa kijibaaf jaanii kaa qalbii teenya yoo ifattashee ilaaleere kijibaaf jennuu dhiifnuu sun rabbiin nu gaafata akkasii mire inni karaarra jiru qofaa himu kaa maaliif ummata sobaa oole an kanarratti hin jira isaan kijibaaf jaanii ayya akkas taatu ka kijibaaf jiru ka dhugaaf jiru isaan himi warri murteessu eenyu achi jirti kaa guyyaan maaliif ummata keenya sobaa oole amammeedha sobduu nyaattuu kijibduu. لو ما أنزل الله حجتنا على خلقه جي خنا برا دبره أما قا مذهب شافعي خنا دلوتا سا سر قبدا دلوني شيخا برا خمافي bara 150 duuti isaa 204 jabeeffadha. Qaala al-Bukhaari Imaamu al-Bukhaariin ni jee eewaa baabun jee inni bara meeqaatii dhalatee bara meeqaatti du'e jira 194tti dhalate meeqatti du'e 256tti du'e jechuudha sheekni rahmatullahi alayhi akki jee baabun jee haadhaa baabun jee al-ilmu barmootaatu jee qabla al-qawli wal-amal jechaa fi hojii duraa namni jechuu fi hojjechuu dura baratu qaba. Beekumsa ragaadhaan mirkanaawee baratu qaba. Jechuu dura hojjechuu dura. أراد به نفد البخاري بخارين أن العلم بكمس شرط شرط إلى لصحة القول والعمل جتشخ هجينك فياته داف أولا قال يكين شرط إلى جت تفدي شيخني شرطي دلقانا كسر راتك إبلمتوني بكمس قباتشو قبدا jechi kee akkaataan sirraa itti fudhatamu jechi kee sun beekumsa irratti murtaa'uu qaba jechuudha. Mana murtii dhayxee yoo wanta jette ragaa baata. Beekumsi kee sun ragaa irratti ta'uudhaaf karam dhaabbatee dheessiin jaayoo nama tokko dheeyyattee himte. Akkamitti dhee? Karam dhaabbatee dhee? Jihaa mirgaatti moo jihaa bitaatiin dhee? Kana jaabar. Si galee? Beekumsa irratti hundaa'u waan san ragaa bahuudhaaf. Kanaafuu beekumsa dura jechaa fi hojii kee dura kanaaf ulaagaadha jechutti fedhe jee sheekni rahimahullah rabbiin rahmata isaaf haa godhu. والدليل رقفدت موجة مخان الرتو الشيخني قوله تعالى رقان جت ربي قلته تيجي فاعلم أنه لا إله إلا الله بيخي رسولك يا نبيك يا قبرتك يا أنه لا إله حق قبر ما هنجرو إلا الله ربي ملئ واستغفر لذنبك أرارما بربادي دلي تيتر رب الرأرارم بربادي وللمؤمنين مؤمن توتافس إن كنت مؤمنا يوم مؤمنا قتاتو تاتي أرارم خلأته رسولا كيسني سينتا سي خلأته جرى رسول صلى الله عليه وسلم نما قناد أفوفس خمدر دبريفس نما مؤمنا خلأته في جرى إذن فبشرى لك قمتشو سي جرى دعائي رسولا يتشو لكن دعائي خنا خيس سين وداب مؤمنته سر برباچ سي مؤمنته سر برباچ سي. فبدأني إيقالي بالعلم بكمسان قبل القول والعمل جتشافي فجيدرة Beekumsaan eegalee jee Rabbiin subhaanahu wa ta'ala. Beekumsaan dura eegale. البدء بالعلم قبل القول والعمل هذا دليل على مكانة العلم. كوني رقاد علمين صدركا قدا قباتشو علمين توني صدركا قدا رقبدي ربنا وابرسيسو. وأن العابد قبرتشي ربي قبرو لا يجوز له إساف بقأو أن يبدأ بالعبادة. عباد من كلتمان عباد السين قبو إلا بعد العلم. إيه قبيخي ملئ إيه قبيخي براتيت سينو قبيت. وأن الواعد إني قرصة قدوس إيه والمعلمة برسيسانيس والمرشدة إني قجل فمن ما خنوس لا يجوز له إساف بقوا أن يتددى لذلك. وان دبتمي خناف در اتباهون قبل العلم بكم ساندرة بيقوم أب. أما bilbiluma kee kana osoo naman gaafanne osoo hin beeyne kaatee yoo itti seente waa meeqa keessaa dilee goote. Wooma kee kana gizee ficcuuf taa'uu yoo feete ficcuuf taa'uu bar ficcuufteeti maallaqa baaftee ganaa namatti hin barbaadda fa'a. Ee bara wooma xiqqoo tanaan baanaa bal'aan ee beekumsatti haajamti. Ibaadaa dhiisi, ibaadaa guddoo beekumsarra ijaaramte kana dhiisi. Ka ambiyoonni hundi wal duraa duubaan isaan ambiyoota barsiisuudhaaf Rabbiin kitaaba wal duraa duubaan buusee ambiyoota erge kana dhiisi. Si galee waan xiqqoo tanaafuu beekumsaan ala yoo itti seente ni balleessita. Awoo masgida keenya uummanti makarafoona nurraan dhiyaatee natti hin beektu ni balleessita. Irraa eegdanii barkan. Kanarraa hinaame? Ee kaa beekumsinis akkasuma kaa. Beekumsa shari'aadhaa lafaa ka'eetuma hundinuu fiigeetuma akka nama baaragaan hirribaa ka'ee haasa'uun qabu. Kawa beekuus kan hin dalaga jiruus akkanuma lafaa ka'een hin dalaga jee deemuu hin qabu. Beekumsatti haajamaa mucallime, murshidee, waa'idee, khaxiibee kun hundinuu beekumsatti haajama. يجب أن يدعو الناس إلى ما يعلم وان بيخو خرسا إنما يموتوا درقمتها وينصح الناس نما في نسيها يدو بما يعلم وان بيخين ويعلم الناس ما يعلم نما وان بيخو أماس بيشس وان في بيخو وما لم يعلم وان بين مو يعتذر ركونا متي شيخ جيت رفا نقافتا متي نما وابيخو فاكاته أما قندخي إني خنفت ما yooni fi imaamaa uffattee areeda dheereeffattee wanti gabaabsattee yoo deemte sheekanuma jedhan amma sheekni magaalaa tana keessa hedduu beeka. Akkasi. Hoggaa san si gaafatuu fa'aa si dhufa waan hin beekne maal jechuu qabda? Uzrii himatu qabda. Uzrii himatu qabda. Allahu a'lam. Rabbumaa beeka. Gurguddummaanoo ka ilmiidhaan muftii teechi taa'u kun waan hin beekne itti dhufu. الله أعلم. كان يجوا بيخو قبا يجوا. الله أعلم. وان بين خيسا مفتي تهجا تاو يفد. علمي تنولين بيكم سيقوتون ينفته. رب ما فته. سيقالي الله أعلم جتشو قبا يجوا. وان بين. أما العابد الذي يريد أن يعبد الله أمو شيني ولا نوبيتين يتنبي خانسيا أجل ما بيخ أكن جابر. وأما العابد أمو إني ربي جبر الذي يريد خفر أن يعبد الله ربي جبروا على جهل ولا لمرتي معرضا عن العلم علم الراجرجلي علم مرت ربي جبروا ربي جبره ولا لمرت حال علمي برن أمو ملازما للصفوف الأول صفي درا متكرر عندهم أسمتها أمو علم برد ما تكلموا مسجده متكرر بمني وان المدات تندياتني ومبكرا إلى المساجد جرى مسجدات جنا من جنا فتماس ومعرضا عن العلم علم الرا جرى لماس Gana masgiida kana bakka takka hin dhabamu saffi duraarraa hin dhabamu ganama masgiida bobbaha salaanni tokko isa hin dabru ammoo salaata isaa kana keessa maaltu narraa barbaachisa maaltu narraa barbaachisa yoo takka irraa qoman qabu halqaan ilmiidhaa masgiiduma kana keessa qaraamti chii qaraamti chii qaraamti dantaarraa hin qabu inni. Yeroo ganda keenya haasa'u jira. هذا قد استولى عليه الشيطان خنا شيطاناتو إسه إنجفتي سموك برتا وجر الرموتومي وأبعده عن العلم علم الرا سني شيطانا وججرا شيطانا موهجرا شيطان نخون كراهد دون سلو فابيتا لآتينهم من بين أيديهم ومن خلفهم وعن إيمانهم جتشو ما جتشو خرا مرقاتني تربة جتشو ما جتشو حقا فقاتي سلو فابر خرا قاسي فقاتيت خرا إباداتني سلو فني آمدين مال بكنا لال إيه كتاب لال خنا شيطاناتو يسموه هجي يجب أن ينصح إيه خنا في إساف نسيا يادون نمكسي إساف برباچسا علمي تنا نبي صلى الله عليه وآله وسلم رب زدني علما أسجود من نبي صلى الله عليه وسلم وقل رب زدني أكن جي ربي سبحانه وتعالى نبي خينيان جي ربي علمي نائد جي جي علمي نائد جي وسوغافة النبيين الدنيا تنرى ديمي بر علمي نقود تجابيته أو علمي قراته والنقود تنرى بلغو ديمتي سنجا لا الكلمات كم بيك هذه مصيبة بلا بلاو نديم شيطانا موهي أكس جيتشيس يجب أن ينساها نسيا يادون درقم قدما بعد الذين يجتهدون قري إسانوان تتافنا قدني في العبادة عبادة خيستي هل كان دابة مال قدن بنما قويا تقول فاتحة لنا من بينيته بكسن تابر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين جتاتي ما مال جتوي كان إسي كإسي تنلين درير فتروغا كلمة شهادة برقتي كلمة اتنسلات تنلين سريفت كلمة شهادة نما هدو كيسة تشبيوي صلاة ما شفتي فرق الرولي قلت خل خنوم اللي نسريفت ساكنا تناسا كيام بيته أبو الربر كانوا رجتي خط الربافنا أسجلك قبتها بيته خن إيه درجة سكسي واليامخا خط الربافنا أما خليته كونو مخريبا سيغاتورينا أسيني تشياني بيته الرا الربافنا خط جار نيلا لرابده الربافنا خط مال الرباس زراباس مالي akkasitti taphatu jira jechuu kiyya. Kanaaf sheekni akkana jedha. Kitaaba kana waliin kitaaba sharihii ulamaa'ii kitaaba kanarra Ibn Baaz jira, Ibn Taymiinii jira, Abdurrahmaan Alqaasimii jira, Saalih Abdulaziz Al Sheekhii jira, Abdallah Saalih Fawzaanii jira, Saalih Saami Usayimii jira. Kitaaba nama hedduu jira. Waliin kitaaba sharihii Sheekh Muhammad Amaan Jaamii kanarra xiyyeeffadhee fi hedduu waa'ee keenya kana beeka. Qorannaa irraa qaba. Abul Beeyti adraa maa fi beeyti. Wa ahlu Makkata adraa maa fi Makkaa jedhan. Warra Makkaa waan Makkaa keessa jiru beekaa jedhan. Inninis nu beeka. Saniif xiqqashoo wanni inni isarratti xiyyeeffadhee fi hundallee yoo haasa'uu baate hanga tokko waan rakkoo nu bira jirtu ni haasa'u. Keessaa'u waa'ee suufiyyummaa suufiyyaa biyya teenyaa keessatti itti dhufuu teenya ajaa'ibatti haasa'u isheenii duuba. Suufiyyaa biyya teenyaa kanarratti xiyyeeffate jechuudha. Kanaaf talabul ilmi shar'i ilmi shari'aa tuffachuun hin barbaachisu. Ilmi shari'aa tuffachuu maanu min al-ibaada ibaadaan raayii wayii aslul ibaada bu'uura ibaadaati. Fal ibaadatu anwaa ibaadaan gosa hedduu. وليست العبادة مجرد الصلاة عبادان صلاة قفامت واتباع الجنازة جنازة قفا ديمومت جل ديمومت ولزوم الصف الأول صف دراقة بتيتا وقفامت فالعبادة أنواع عبادان قسهدو نوع عبادتك عباداك أكما إسين هدو تاتت عبادة دميفر وابدأ بالأهم فالأهم وان الرياكي ساتين درا إيقال علمي تنا وان الرجباتين إيقال والأهم العلم الرياكي سان برموت هذا الرياكي سان برموت اطلب العلم علم بربادي فهو الذي يسهل لك العبادة ويجعلك تتذوق العبادة وتحس لها ذوقا وإلا فلا تنفعك عبادتك خذها نصيحة حارة هكذا نصيحة أوتو أما بالدراس فوق أم تفضل سيفين كنا كان جيب برخوت شيخني نصيحة أوتو بالدراس فوق أم أكنا ما بينه بالدجلة إيه بالدين وقال لا تتلا قلنا لا تقولوتي كسب فردو إيه قرانا مو قبدي بيخي نما كان دلقوا كميت كان جايتتي قلبي شركبتي نسيها أوتو تنفردو لكمسي سفيت إسيني قالي ندبرها ما شاء الله محمد أمان الجامي رحمة الله عليه قد ظلموه هدو زلمت إخواني إسه هدو زلمت كيساه بيا مكة بيا جدة يوكين ريادي نقال لي خل وانتان تمن خبين تمن إسا أصو شيخ صالح فوزان برجلو واتجرى عربة كيسا يروسا إسا روانت إيفتنيف أسابي جمان نجرت شيني أصو برتاو إسا ردولو أسيس تهنياز دوبا قسم إردولو جرت ربي سناقا جلت إخواني بيتينيا إسا ردولو جلت أكما إخواني بيساني ردولو ولله فرتاني أسنفا وان تيجي خب انتو من خشي إمام صالح الفوزاني شيخ صالح الفوزاني إنا لله وإنا إليه راجعون يا أخي يا أخي جي أوصينيتي وانت جو إسا قبال عن إسا قولي أنتم خب أنتم جرى خنا سلا وإساني بيتني سيقالي غريدران سويتني سلا في سبب تني بيتني دوما مال سني بوا يقال سني غون قم ولا لمان وابيخون وابيخون أبون هدون ما ركبتي ولا لمان ركوبة متاني سيلا maal jettan اعلم رحمك الله تجرامي اعلم رحمك الله بيخي رب رحمة سياغدو أنه يجب دركمتها على كل مسلم ومسلمة شوفا غربا مسلماتي في انتلو مسلم توتارتي تعلم ثلاثة هذه المسائل مسألة جنا أسدي مخنا برتنا كسما دركمتا والعمل بهن إشتم مسدلقون دركمتا هاجي سدين دراسة نفذني أربع مسائل أربع مسائل سنبرتني أفزتني إسني رادوغا أكا شيخ موسى جون جامع الرئيس جايبا ندفتي ندفتي تنجي هذا في اللين قبو هذا في اللين قبو شيخ جلابو اللين جينا وهو صوفان قبلو آية أكنا والعمل بهن اتدلقون جتشودا أن الله رب خلقنا نؤمن رفجلتا را إنيو Xiqqoo mugu jirte na fakkaata. أن الله رب خلقنا نؤمي ورزقنا ندهني رزقي غرغرا ولم يتركنا نندفني هملا بلا شمت كنمن نؤمي خوفة خين dhugaatii teenya nyaata keenya fayyaa teenya hawaa takka illee nuun kennin akkanuma bilaashin nuun dhiifne bal arsala akkasuma ammaas bilaashittis nuun dhiifne kani wayirraa nuun dhoorke wayittis nuun ajajiin jechuu akkas jennaan akka beeyladaatti jechuu maanaan hamalan jechuun akka beeyladaa bilaashumatti akkasumatti dhiifamoo lakkifamoo haala taaneen nuun dhiifne bal dhugaa arsala ilaynaa gara keenya ni erge rasuulan ergamaa erge ergamaadha gara keenya erge faman axaa'ahu namni ergamaa rabbiin gara keenya erge san qaalii godhe dakhala aljannata jannata seenee je waman casaahu namni immoo rasuula khilaaf yookiin faalleyse waan inni dhufeen ajaja inni dhufeen faalleyse dakhala annaar ibidda seenee je والدليل رقان قوله تعالى ربي قلتيت إنا أرسلنا إليكم رسولا نتي إرقنا غرا خيسنتي إرقا شاهدا حال رقابها تهين عليكم سنرت كما أرسلنا أكما إرقنا إلى فرعون غرا فرعوناتي رسولا إرقا أكما إرقن غرا فرعوناتي إرقا إرقن هو موسى عليه السلام فعصى خلاف فرعون فرعونا ديده الرسول قال إرقما ربي بكما راجده فأخذناه نقم نجي أخذا قبنسا وبيلا أكان جباته إسا قمنيجي رب سبحانه وتعالى كنجي إيجي تكا إن شاء الله درسي هيكا مسألة دراخة الرباني كان كنا إن شاء الله درسي الافترت هيكا إسا بلنا يكين شري إسا بلنا الرتي عصينا درسي تنياف ونقدون الردون المنما الرادقت براتو الرا ندقت الرا غرغلي أكس كما شيء نيجي خنات جرا يجوه هذا هو الواقع واني أركمان كانوا مما واني نبير جرو كيسا وحواسا خين يبير واني جرو خنا أصو يبيرا ريتني لالتني علمي ما فين فين نمتنا دك علالا مقالا سلا مارين جرتو جاني متيري بيا مقالا كافر كيسا دوتي متيري ميچ دك علالا درسي أما ساعة مسجد نو هنتم جيت متاعنا مو كتاب رجيك قباتا دكتورة بيقة ولالا مسكينة وندي تاعت ما رجيفت أما بربيتين يتنا تجاري وعلمي ون رجيفت إيه إن ركبوا ما ألف إن ركب لكن الرابون جرم له ركبون أكاسي ورا علمي الرادين في الرابون ربنا نقوليني وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه.